سيدنا السلام عليكم ومرحبا بكم في النوفل ابيزود ديال ايبولا بولت بي سي جيمر. اليوم غنشوفو معكم ان اوتر كومبوزون لي رومبلاسينا به لونسيان اليمونطاسيون. سي لا ميم مارك اي في جي اي غير الواتاج اللي تبدل. كنا كخدينا قبل 850 دابا اون اوبتي بور 1300. علاش؟ باسكو كاينه البوسيبيليتي ديال غادي نزيدو دوتر بيريفيريك و اوسي ديال نقدرو نديرو اون دوزيام كارت جرافيك اون اس ال اي. سكي في الا بغينا نزيدو هادشي خاص يكون عندنا le vol assez d'électricité. On a voté pour améliorer le 1300 watts. G2 Gold Edition 2, c'était la même chose on a avant. Je vais ouvrir la boîte, on va voir ce qu'il y a dedans. Voilà, on a le sac de VGA, les cadrons c'est un lot. Je vais mettre les câbles radiés dans l'ina. On a le câble d'alimentation de la carte mère. On a le câble d'alimentation de qui trouve la prise électrique. Apparemment, on a un câble canadien. Ce qui fait dire ou là, dérouler un adaptateur. On a le câble كما كتشوفوا هنا SATA pour les disques durs. غادي نلقاو منهم بزاف. voilà un autre SATA. هذا بيريفيريك pour autre chose. كما كتشوفوا هنا تقدر تكون ديسكيت ولا شي ديسك دور avec la connexion qdima ماشي SATA ou la autre chose. هنا l'alimentation ديال CPU processeur. هذا périphérique aussi كما كتشوفوا. هذا CPU. هذا c'est un autre câble SATA. Notre câble SATA aussi pour le disque dur. Sympa, avec des câbles couleur rouge, radar thème Diana, VGA, carte graphique. Aussi VGA. Tel VGA, من ناحية الكابل ما مقشفينش. VGA الرابع. VGA الخامس. تبارك الله. VGA السادس. هذا شي مول 3 SLI. هنا عندنا سماطي. سامبا. إلا بغيتي باش تجمع بهم الكابل. Dire un peu de rangement sur l'ordinateur dialec. Ou radi khasna dire le rangement parce que le boîtier dial 9 il joue jajas mais joue jouet. Ce qui fait, ma khasna chna arbzou dakshi. Hado des vis. Il faudra te jouer par après. Ou hada, c'est le connecteur qui sert avec la connexion dial câble alimentation carte mère. Ajidaben, douzoul maqol. Dans le manuel, دايرين هاف سوايق واحد اخر حتى هو اللي قدر يتستعمل. نقدر نقول لكم بانها ثقيله.
EVGA. الكونيكسيون ديال كارت مير وما هادو كونيكسيون ساطا 1 2 3 4 ديال الكونيكسيون ساطا بيريفيريك 1 2 سي بي يو 1 2 والفي جي 6 هنا فونتيلاتور كبير باش يخلي داك الشيء كول بارد ما تسخنش هنا 100 ou 240 d'amalina bouton on off هاد لاليميتاسيون من لي اوبسيون اللي عجبونا فيها وخلونا نختزلوها هو انها عطينك معها 10 ans de garantie ça fait plaisir عارفين الناس متاكدين من راسهم شنو مصاوبين اوسي فولي موديلابل سكي في هذوك لي كابل اللي ما غاديش تستعمل ما يحتاجوش ماشي ولا بدا كيكونوا برونشين اللي ما تستعملش ما تبرونشيش اللي غتستعمل هو اللي غادي تبرونشي الفونتيلاتور ديالها مزيان كيبرد اسي باش ما تسخنش لان 1300 واط الا ما كانش عندها بون فونتيلاتور تخاف على راسك اوتر شوز هي الجولد اديشن الجولد اديشن باش مزيانه سي لينيرجي افيسيانسي ما كتكونسوميش بزاف ديال لينيرجي واخا كتشوف 1300 واط ولكن كتكونسومي غير هذاك الشيء اللي كتستعمل 300 واط غادي تكونسومي 400 واط وما غاديش تضيع لك لينيرجي هادشي باش زوينه الجولد كاينه ما احسن منها اللي هي التيتانيوم والبلاتينيوم مي في الثمن ترو شير كيفي بقينا مع الجولد كي اسي بينو بين De ma part, ma prière est à nous d'accord. On attaque comme un rendez-vous. Harka jdi d'aban, composant jdi d'el Ebola Bolt PC Gamer. Siedna, salam alaikum.